السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہوسی کہ سب دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ دا بݨیندے نیو ولاگ ماشاءاللہ شروع۔ صبح صبح the time ہے، تقریباً 7 the time ہے۔ ہݨ ڈیوٹی توں ویلے سائے ہیں، ڈیوٹی توں ویلے تھی تے میں کہا ولاگ سٹارٹ کر گھنوں۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں پلیز سبسکرائب کر گھنو۔ تے اڄ بݨیندے پئے بڑی مزیدار ویڈیو اور ٹاپ کلاس دی ویڈیو۔ اڄ کوئی ویڈیو ولاگ کائنا ہوسی، اڄ ہک فنی ویڈیو بݨیسوں۔ فنی ویڈیو کیا ہوسی، او تہاکوں سارا کجھ سمجھیسوں انشاءاللہ۔ اڄ ڈیوٹی توں ویلا تھی تے ٻاہروں آیا گراؤنڈ وچ، اڳوں ݙو بندے شروع تھئے کھڑے آپس وچ کہ ہر کوئی آپ دی تعریف کیتی پیا کہ بھئی ہݨ توں وݙا تھی تے کیا کریسیں؟ ہاں سئیں، وݙے تھی تے کیا کریسو؟ تہاݙا کیا دل ہے کہ بھئی تساں کم کرݨا ہے، کیڑھا کم کریسو؟ اساں بھائی جان پہلے ہک مرغی دا انڈا گھنسوں۔ اچھا۔ انڈے کوں رکھیسوں کپاہ دے وچ۔ صحیح ہے۔ اللہ کریسی ٻچہ نکلسی۔ صحیح ہے۔ او ٻچے کوں ول پلیسوں۔ ہاں۔ ول اوکوں وچیسوں۔ صحیح ہے۔ ول ݙو انڈے گھنسوں۔ صحیح ہے۔ ول او وچیسوں، اللہ کریسی ٻچے نکلسن، ہک نر مادی ہوسی۔ ٹھیک ہو گیا۔ انہاں کوں ول پلیسوں۔ انہاں کوں پال پال تے ول وݙا کریسوں، ول ٻکری گھنسوں، ول کٹا گھنسوں، وچھا گھنسوں، ڳائیں گھنسوں۔ صحیح ہے۔ ول اٹھ گھنسوں۔ ہاں۔ گھوڑا گھنسوں۔ صحیح ہے۔ اوندے بعد جہاز ونڄ گھنسوں۔ جہاز گھنسوں۔ جہاز گھن تے ول آخری مشن ہے بس۔ واہ پتر، توں چپ کر، توں خود آپ جہاز بݨا کھڑا، توں جہاز کیا گھنسیں؟ ہݨ ٻئے کول پچھدے ہیں، ہاں سئیں، تساں سݨاؤ کوئی آپ دے حال ویلا۔ ساݙے غریباں دے کیا حال ہن؟ ہاں۔ اساں تاں صرف ایہو آکھݨا چاہندے ہیں کہ اساں فارم تے بھلا کیوں آئے ودے ہیں؟ ہاں۔ اساں فارم دے ہک مشن توں آئے ودے ہیں۔ اچھا۔ بھلا اساں فارم دے کم کر سڳدے ہیں؟ نکی جئی عمر ہے۔ میں فارم دے ایں مشن تے آیا وداں، گھر والے روکے بھئی کوئی نہ، نہ ونڄ۔ فیڈر گھر تے نہیں رکھے ہیں؟ ایویں سمجھو۔ اچھا۔ حالی ایہا عمر ہے، صحیح ہے۔ اچھا، میں نا ایں مشن تے آیا وداں کہ فارم تے ویساں، تنخواہ جیڑھی ہوسی، پہلے مہینے جیڑھی تنخواہ نکلی ہے، الحمدللہ اللہ دے کرم نال میں ہک ٻکری گھن کھڑائی ہے، 15,000 دی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، میری اے ارادہ ہے، اے ٻکریاں گھنساں۔ اے تقریباً اگر میں فارم تے کھڑے نا، 8 توں 10 ٻکریاں بݨا گھناں سنگت۔ او 10 ٻکریاں آپ اندازہ لا گھنو، 2، 3 سال سانبھاں، انہاں دے پھل ہوسن۔ انشاءاللہ جیڑھے او ٻکریاں وݙیاں تھی ڳیاں، انہاں دے پھل ہوسن کافی سارے۔ ول اوہے جیڑھے پہلے ٻکریاں گھدی کھڑا ہوساں، او ٻکریاں ویچ تے میں ݙو ترائے کٹیاں گھن سڳداں۔ صحیح ہے۔ ول جیڑھے سنگت انہاں کٹیاں کوں پلیساں، ماشاءاللہ کٹیاں چوں منافع آویسی، اٹھاں دا شوق میکوں وی ہے، جیویں او بھائی ڳالھ کر ڳئے۔ چنڳی ڳالھ ہے۔ پہلی اساݙی بحث چلدی پئی ہے آپس وچ۔ اچھا۔ او آہدے میں ایں کریساں، میں ایں کریساں، میں ول اپݨا فارم دا سارا پلان ݙسے، جیڑھا کوئی تہاکوں سنگت ݙسیندا پیا۔ چنڳی ڳالھ ہے۔ تے انشاءاللہ جیلے میرا اٹھاں the plan ہے، میں ول انشاءاللہ او سارا کوئی کر اٹھ گھنساں۔ جیلے سنگت میں گھنساں اٹھ، اٹھاں کوں چنڳا دیر سانبھساں، چھوٹے چھوٹے گھنساں۔ او جیلے فل وݙے تھی ویسن، کافی منافع ݙے ویسن۔ انشاءاللہ ول دوبارہ اٹھ گھنساں۔ کافی سارے اٹھ بݨاوݨے، مال بݨا بݨو تے۔ میرا ہک پلان ہے۔ ہݨ تساں کہسو کہ کیا پلان ہے؟ بھائی جان، میرا پلان اے ہے کہ میں گھننی ہے ریل گاڑی۔ صحیح ہے۔ میرا بڑا شوق ہے ریل گاڑی دا، تہاکوں پتہ ہے۔ توں ریل گاڑی نہ گھن، توں کھوتی ریڑھی گھن گھن، او تیکوں صحیح سوٹ کریسی۔ صحیح سنگت، اے ڳالھ تساں ٹھیک کیتی ہے۔ اڄ کل دور ہی او چلدا پیا ہے۔ سنگت، میں ریل گاڑی گھننی ہے، تساں کہسو اوندے کیتے خرچہ کیویں تھیسی؟ اتنا جو میرے کول مال ہوسی، خدا دی قسم، پہلے پٹڑی بݨیساں، سب توں مین کم۔ چنڳی ڳالھ ہے۔ پٹڑی بݨیساں، سارا بجری وغیرہ، سریے، بانس، جیڑھی جیڑھی شے لڳدی ہے، ٹائر وغیرہ، اوکے کرویساں۔ گھر دے وچوں وی، بھاݨے دے، جدے ونڄݨا ہوسی، آپ لین کر ونڄے۔ چنڳی ڳالھ ہے۔ اے سنگت، اے او سوچ ہے، جیڑھے نا صرف منہ ہلا سڳدے، کجھ کر نہیں سڳدے۔ اے جیڑھے نا کیا آہدن، لمبیاں چھیڑی ونڄو، ریڑھ ݙو جی کوں، اے او بندہ ہے۔ صرف نا ایویں ریڑھی کھڑے۔ انشاءاللہ، جیویں توں آہدے کھڑے، اے ڳالھ بالکل ختم کر ݙیوݨی ہے۔ بڑے لوگ میکوں آہدن بھئی توں ایں ہے، توں ایں ہے، ایویں بس لمبیاں چھوڑے نے۔ صحیح ہے۔ انہاں ساریاں دا منہ ہک وار بھن۔ میں انشاءاللہ جو لے آپدا اے کاروبار مشن ہے پورا تھی ڳیا میں، ول تہاکوں ویڈیو بݨا تے ݙکھیسوں کہ اے پٹڑی ویندی پئی ہے، کݙے کݙے ویندی پئی ہے۔ اے سنگت، انہاں منہ چیک کرو۔ تیکوں پتر آئی کھڑی نیندر۔ توں ونڄ دھا، روٹی کھا، چاہ پی، توں سم۔ توں جیڑھے لے شام کوں اٹھی تے آسیں نا، ول تیکوں پتہ لڳسی کہ توں کیا کم کروں ہے، کیا نہیں کروں ہے۔ بہرحال، اے مشن پورا کرݨے، ریل گاڑی ہک بݨاوݨی ہے، انشاءاللہ جݙے ونڄݨا ہوسی اوندے تے ویسوں، کوئی کاروبار ہوسی۔ جان، خواب ݙیکھݨ دا کوئی پیسے نہیں لڳدے۔ تساں ݙیکھو خواب، ݙیکھ سڳدے وے خواب۔ تساں ہݨ ونڄو، دھاؤ، تیاری کرو، ناشتہ کرو، سمو۔ تساں ساری رات کیتی وے ڈیوٹی۔ تہاݙے دماغ چیتے کھڑے رلے۔ ہݨ چلدے پئے اڳاں ول۔ Welcome back viewers, جیویں تساں ویڈیو ݙٹھی ہوسی، ماشاءاللہ بڑی فنی ویڈیو بݨی ہے۔ تے تساں ویڈیو ساری واچ کرݨی ہے۔ تے امید ہوسی اڳوں ساریاں ساریاں ویڈیو فنی ویڈیو تھیندے رہسن۔ تے اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہوسی کہ تہاکوں اے ساݙی ویڈیو اچھی لڳے۔ جے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تاں پلیز ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ تے تب تک کے لیے اللہ حافظ۔ بائے۔